بيادو قال لي نعطيك الساعة. حكينا القصة الشيخ. هذه نهار اللي جا باش يرجع للجزائر، قبل ذاك النهار بيومين ولا 3 ايام، قال لي حبيت نعرف واش تحب. قال لي واش هي الحاجة غالية عندك؟ قلت له من بني ادم ولا من المأكولات ولا. قال لي اي حاجة غالية. قلت له ما ثماش اغلى من الوقت. الله اكبر. قال لي حقا. قال لي والو. 3 ايام اعزب باش يرجع للجزائر. في تونس هذا عندما كنت في تونس. جاني فين نخدم، قال لي باش نمشيو نفطروا. قاعد كملت الخدمة، مشينا فطرنا، بعد ما وفينا قال لي العشية هذه ندخل، حنا ما نفترقوش، ولكن ما قال لي الصباح اللي كان عندي شباب. قال لي العشية هذه نشد الطريق نمشي، قال لي ولكن نعطيك الحاجة اللي تحبها. نحى لي الساعة هذه من يده، هذه الساعة نحاها. واش قال لي؟ قال لي باش تحسب بها شحال دقائق مازال هذه فرنسا تخرج. الله. دقائق. قلت له صاحبي واش عاود تقول لي شهور اعوام وكذا. قال لي لا، قال لي انا امنت ايمان جازم باللي فرنسا خارجه. قال لي ولات المدة هذه كل كانت طويلة، كانها دقائق. اللهم صل. في اي سنة؟ سنة 57. 57. 57.